السلام عليكم ورحمة الله. اليوم غنديرو لو تكست. Lily adore l'école. Je lis. Lily adore l'école. Lily est une souris qui est à l'école des souris. يعني ليلي هو الاسم ديال واحد الفأرة كتقرا في المدرسة ديال الفئران. ليلي adore l'école يعني ليلي كتعجبها المدرسة ولا كتبغي المدرسة. Elle adorait les crayons bien taillés يعني كتبغي الأقلام اللي كيكونوا منجورين مزيان. Elle adorait le crissement de la craie يعني كتبغي الطباشير اللي كيكون حتى هو تيكتب مزيان. Et elle adorait le clic-clac de ses bottes sur le carrelage étincelant des couloirs يعني كتعجبها هذاك الصوت ديال لي بوط ديالها ملي كتكون غاده فوق الزليج ديال الكولوار. Lily avait un bureau pour elle toute seule et elle adorait ça. ليلي عندها كتملك واحد البيرو ديالها خاص يعني هي عاجبها ديك الحاله ديالها. Elle adorait le poisson pané et le lait chocolaté du vendredi à la cantine. كيعجبها تاكل الحوت والحليب بالشكلاط في لا كونتين يعني في المدرسه في المطعم ديال المدرسه في كل جمعه. Et par-dessus tout, elle adorait son maître, Monsieur Smart. يعني زيز عليها الأستاذ ديالها اللي الاسم ديالو Smart. Monsieur Smart était un homme plein d'esprit. يعني الأستاذ عنده يعني عنده عقلية منفتحة متفتح. Il portait des chemises d'un goût exquis. يعني كيلبس واحد الشوميز يعني قميجه مخطه هكاك مزوقه. des lunettes retenues par une chaîne autour du cou وكيلبس ايضا واحد النظارات اللي فيهم واحد السلسله كتكون نازله عن العنق. et chaque jour une cravate d'une couleur différente يعني وكل يوم كيجيب كرافطة بلون مختلف. واه ديزي ليلي يعني ليلي قالت واه ملي شافت الأستاذ ديالها يعني بداك الزي بداك اللباس زعما. il ne trouvait pas d'autres mots. واه ملقاش شي كلمة معبرة من غير هاد واه. au lieu de dire Je vous souhaite la bienvenue ou bonjour les enfants, Monsieur Smart clignait de l'œil et disait salut. يعني في بلاصة منه يقول مرحبا أو صباح الخير أطفالي أو لا صباح الخير يا أطفال كيقول مسيو سمارت أشنو كيدير بحال كيغمزهم يعني كيضحك معاهم كيغمزهم بعينيه وتيقول لهم سالي مرحبا. La disposition des tables par rangée le déprimait يعني هذاك الترتيب او يعني كيفاش محطوطين لي طابل يعني الطاولات في القسم بحال كديرونجي شويه بحال يعني بحال كتخليه مستاء. et si nous les placions en demi-cercle. Qu'en pensez-vous les petits loups? هنا لو متر سولهم قال لهم زعما يعني الا بدلنا هاد لي طابل درناهم اون دومي سيركل يعني كلاسيناهم بحال على شكل نصف دائره. راه بحال هنا عندكم هنا في هاد الصوره هادي لي طابل شتيهم هنايا مكلاسيين بحال نصف دائره. هي هنا نصف دائره. Qu'en pensez-vous les petits loups? يعني اشنو رايكم لي لو هما ثعالب. Il proposait chaque jour la plus délicieuse des collations, des tortillons au fromage fondant et croustillant à la fois. يعني كل نهار كيحضر ليهم وجبات خفيفه لذيذه ديليسيوز يعني لذيذه وكيحضر لهم قطع ديال الفرماج اللي دائب
مع الشرائح ديال الكبد. لا فوا هي الكبدة. Je serai maîtresse d'école quand je serai grande disait Lily. يعني ليلي كتمنى أنها ملي تكبر تكون أستاذة. Et nous maître d'école disaient ses amis César, Grégoire et Victor. يعني les amis ديال ليلي اللي هما هادو ثلاثة بيهم حتى هما كيتمنوا أنهم يكونوا أساتذة. Deuxième les questions. Je lis le texte. Première question. Sur ton cahier de brouillon, dessine Monsieur Smart. يعني في الكاي ديالكم كل واحد غادي يرسم Monsieur Smart. De quel paragraphe du texte vas-tu te servir pour t'aider? يعني في أي فقرة من هاد لو تكست اللي غتساعدك أنك ترسم Monsieur Smart. يعني فين الفقرة اللي وصفات فيها ليلي Monsieur Smart هي هادي. Il portait des chemises d'un goût exquis, des lunettes retenues par une chaîne autour du cou et chaque jour une cravate d'une couleur différente. هذه هي الباراغراف اللي غتساعدكم انكم ترسموا مسيو سمارت. وكل واحد غادي يتخيلوا يعني وكل واحد غادي يرسموا بالشكل اللي هو غادي يبان ليه. Deuxième question. Que dit Lily quand elle trouve son maître beau? يعني اشنو قالت ليلي مني شافت مني كتشوف المدخ ديالها يعني الاستاذ ديالها زوين كتقول واه. هي هادي كتقول هاد لو مو هذا واه. Question numéro 3. Sur ton cahier de brouillon, dessine les tables par rangée et les tables par demi-cercle. Les tables par rangée يعني هنا ترسموا عاوتاني لي طابل par rangée. يعني الطابل بحال في القسم دابا حنا عندنا العاديين لي طابل تيكونوا مستفين هكا يعني طول مستفين هنايا يعني كاين صف هنايا وكاين صف هنا وكاين صف هنايا يعني الطابل جايين مستفين طاوله مورا طاوله بحال ماك. وترسموا عاوتاني لي طابل par demi-cercle. لي طابل يعني محطوطين على شكل نصف دائره كما في هاد الصوره كما قلت لكم قبيله بحال في هاد الصوره هادي. Quatrième question. Relève deux phrases qui montrent que les élèves aiment le maître. يعني نستخرجوا من النص واحد جوج جمل اللي كتبين انهم ان التلاميذ يعني عزيز عليهم الاستاذ ديالهم. عندنا هنا elle adorait son maître يعني عزيز عليها المدخ ديالها. ممكن تكون هذه هي première phrase elle adorait son maître. وعاوتاني عندنا هنايا je serai maîtresse d'école quand je serai grande et nous maître d'école. يعني هنا كيتمنوا انهم يكونوا اساتذه بحكم انه يعجبهم الاستاذ ديالهم كيفاش كيقريهم كيفاش كيتعامل معاهم يعني يحبوا هذيك المهنه ديال التعليم من خلال الاستاذ ديالهم. Cinquième question. Comment s'appellent les amis de Lily? يعني ما اسم أصدقاء ديال ليلي. Les amis de Lily s'appellent César, Grégoire et Victor. D'accord. هنا كنكونوا سالينا هاد النص. ان شاء الله نتلاقاو في حصة قادمة.